تئی جاگہ چونے، مطلب موسم سبا گرم تو ہستے، بلے سردی وقت جی۔ باز جاگہ چو وش بی چو۔ واجہ شہ اگست تقریباً کہ ما شہ آمین بعد کہ اگست ایں، ای گوات تقریباً کہ ختم با، اودے پچا گوات سمے کہ ہر وقت سیزن ایں، ایش گوات ء کشی شہ اگست بعد تاں کہ اگست، ستمبر، اکتوبر، نومبر تاں اے ٹائم ء اودے موسم باز زبردست یا ایں۔ ریگستان مشہور ایں، ایشی بابت چیزے؟ جی، ریگستان ایش ایں کہ ریگستان ء خاص کر جون، جولائی اے ٹائم ء ما گوشاں لیوار گوشاں۔ آ گوات کشی آ سک سوچی۔ آ انچو سوچی تو عام مردم مقصد تو گزارہ کرت نہ کن۔ تو ہمے لیوار کہ کشی، ہمے آمین ء ٹیما، ہمے ارماگا، شمی لیوار ء ترندیں سوچا، گوات کہ سک سوچی، شمیشی وجہ آئی پشی تے۔ و دومی ایشیں کہ اے گواتا بعد آ ٹائم ء مردمانی واسطہ تو باز مشکلات ہیں ہمے واسطہ۔ عام مردم کہ ڈن ء گردی یا کہ بازار ء رو، انگو آنگو رو تو یکوئی ہما ریگستان ء بالکل ماحول کہ اگہ اے دگہ ریگستان ما دیستگیں آئین بارہ اشکتا ہما چیزیں ودا تکلیف باز ہستاں۔ باقی زمستان ء ہم سرد بی گوں، گرمانی گرمیں، زمستانی ہم سردیں تکلیف دیں، پرچا کہ زمستان ء ہم ہچ وڑیں سہولتے نیستیں۔ مردم دور سردی دور باز بی؟ جی ہو، سردی زیادہ بیت۔ دومی ایشیں کہ سردی ایشی ہما کہ گوریچ باز کشی اودا سک سرد کن، پرچا سہولت پدا نیستیں۔ نہ گرماگ ء چویں سہولتے ہستیں، نہ زمستان ء سہولتے ہستیں۔ وتی جندے مدد وت اگہ یکے روچ ء دور دوریں علاقہ آں دارے چیزے کاری تے، اگہ سہولتے بوتیں ہمے دار و ہمے جنگلات و ایشانا ہم نقصان نہ بوتاں۔ اول ء تہ نزدیک نزدیک ء جنگل بوتگ، مزن مزن، بلے چونکہ سہولت نہ بوگ ء وجہ، گیسے نہ بوگ ء وجہ مردم ہمے جنگلاتاں زرتگاں، کارمرز کرتگاں، سوچگ ء واسطہ ختم کرتگاں۔ تو جنگلات و جنگلی حیات ء واسطہ ہم اودا باز چے موضوع ہیں۔ باز جوان۔ کار لوٹی سر۔ جی شرف در ہر شعبہ زندگی بچارے ماشکے رے یا واشکے تو تکلیف دیں۔ تو لازم، ہاں، یک چیزی کہ معاشی حوالہ ایجوکیشن دیما رو، تبدیلی کہ سماجی ترقی بی، تو پدا یکی دومی گوں اثر دور داں۔ لازم یک نیمگی کہ پسماندہ بی، آ پدا دگہ بدیں اثرات ہم جوڑ کن۔ تو اے معاملات ما گیشتر چار۔ فاروق صاحب، انچو کہ ایجوکیشن اہم ہے ہر جاگہ پر، ایجوکیشن چہ بعد سماجی ترقی بی، معاشی ترقی بی، و اے تکلیف دہ حالات لازم مردمانی ذریعہ معاش کے بارڈر ہیں، آ بند بی تو آ چکانی بارہ چو فکر کنن۔ پدا آ وڑیں شعور نیستیں، بلے مجموعی طور آ صحت و ایجوکیشن معاملات چہ وڑ گندے تو؟ جی، ڈاکٹر صاحب، مئے خیال ء انچو کہ زمانہ ء وعدہ لوٹ ء، گوں وعدہ انچو ہمسفر بوگی ہیں، ہمراہ داری کنگی ہیں، تعلیم و حوالہ یا مطلب علاج معالجہ حوالہ، مئے علاقہ سک باز پشتا ہیں۔ ہاں۔ آئی سبب ایش انت کہ جدید تعلیمی ادارہ نیست انت، اسپتال نیست، اگر اسپتال است ڈاکٹر نیست، اگر ڈاکٹر است گڑا دوا نیست۔ ہاں۔ چونکہ لوکل، چونکہ ایجوکیشن مسئلہ انت، ایجوکیشن لوکل ٹیچرانی مسئلہ انت، لوکل ڈاکٹرانی مسئلہ انت۔ بلوچستان ایدگہ ہندانی وڑا مئے ادا ہمے بدبختی است کہ دگہ جاہ ڈاکٹر اودا ڈیوٹی نہ کنن، دگہ جاہ ٹیچر اودا ڈیوٹی نہ کنن۔ لوکل کیپیسٹی انکا زیادہ نہ کہ معلوم کہ چنچو ہائی اسکول ہیں، چنچو گرلز اسکول ہیں، کالج است نہیں؟ کالج، پرائمری اسکول است، 35 40 پرائمری اسکول ہیں۔ ہمے وڑا سہ چار مڈل اسکول ہیں، دو ہائی اسکول ہیں۔ یک گرلز ہائی اسکول، یک بوائز ہائی اسکول۔ ہمے وڑا یک کالج ہے۔ آئی بلڈنگ چونکہ زیادہ اہمیت داتا ہے، بلڈنگ سرکار بوگا ہے، بلڈنگ مئے خیال شاید تیاری مرحلہ بہ بی، بلے دگہ ہما پوسٹانی ایسینی اپروو نہ بوتگ انت ہمے وھدا۔ فنکشنل نہ انت کالج۔ ہاں۔ حالانکہ کالج سک ضرورت ہے، ماشکیل مسئلہ ایش انت کہ اودا نزدیک ہے، مطلب نزدیک تر شہر دالبندین ہم مئے خیالا 250 کلومیٹر دور انت۔ ظاہر ہے مردم اودا وانگ واسطہ شت نہ کناں۔ کالج الم باید زو فنکشنل بوتیں۔ آدگہ اسکول و پچ اسکول، مڈل اسکول، پرائمری انت یا ہائی اسکول، بلے ہما کہ وعدے حساب سیل کنے لوٹے، وعدے لوٹے، آ وڑیں آسراتی تعلیم نیست۔ گڑا یہ ہیڈ کوارٹر کہ واشک ہیں، واشک ءَ آہاں آسراتی مطلب چو ہیڈ کوارٹر حساب، ڈسٹرکٹ حساب چون ہے آپ دے؟ جی نہ، اودا و مسئلہ ہمیں مسئلہ ہیں۔ اودا معلوم کہ ہمیں شکایت ہیں کہ ظاہر ڈاکٹر ڈیوٹی نہ کرن، ٹیچر ڈیوٹی نہ کرن، تے دگہ کہ ضلع افسر انت، آ ڈیوٹی نہ کنن۔ بس انچو فارملٹی گڑا مہلوک اودا گیشتر دالبندن رو یا واشکا رو؟ اچھا، آفیشل وشیں کہ آ ڈی سی ہمودا نشتا، دفتری کار گیشتر ہمودا باں۔ جی بالکل، کسے وتی مجبوری، دفتری بی تو مجبوری آ رو واشک روگی کپی، بلے باقی زندگی درے ہرچی کہ ضروریات ہمیں معلوم کہ لوٹ و گزر آ دالبندین وسیلہ، دالبندین ذریعہ بیاں۔ ہاں۔ میں معلوم دالبندین رو، خاران رو، کوئٹہ کیت۔ پدا تو دیما گپے جستی مارکو، صحت والا۔ ہاں۔ صحت والا باز زیادہ جیڑہ بازا۔ اودا ڈاکٹر نیست، سینئر ڈاکٹر نیست۔ میں معلوم کہ گونڈے تکلیف واسطہ مخلوق کوئٹہ آئیگی کپی۔ ہاں۔ ظاہر ہے کوئٹہ کیت سفر دراجیں، کچیں راہیں۔ سفری اخراجات مے خیال شہ علاج خرچاں زیادہ کایاں۔ ہاں۔ تو یہ وڑیں اڑ و جنجال سک باز مشکل ہے۔ باز جوان، شرفدار اشکنوکاں، بے ستران بوگائیں۔ ماشکیل تحصیل و واشک کہ اودے زندگی، اودے تکلیف چنچو زیادہ ہاں، تو اے بابت ءَ پدا ہمے گپ کیت کہ سرکار ءِ ذمہ داری بھی، پرچہ عوام الس کہ آئی دست ءَ چی بوتگ کن، آنی کرا نمائندہ ہم آپشن دگہ نہیں، ہمے مردم بار بار الیکشن ءَ کہاں، ہمے کامیاب باں، آؤ آہانی کرا دگہ نوکیں انچیں مردم نیست کہ آہانی کارا بکن۔ بلے مستریں مردم ہمیشانی ذمہ داری کہ آہانی تعلق ہمودا ہیں، آہانی مہلوکانی سیاد و وارث ہمے ایشاں۔ تو آ وتی علاقہ واسطہ خاصیں خصوصی کارے بکناں ہر حوالہ۔ تو لازم یک کارے دومی کارے وجہ بی۔ دومی ایشیں کہ ہما سماجی مردماں کہ کمو ایجوکیشن ہست، تعلیم ہست یا حالات سرپداں، آ ہم کمیونٹی ڈیولپمنٹ وجہ ہم کار کتو کناں، یک طاقتے جوڑ بوتو کناں، یک ہمتوار بوتو کناں، وتی سرکار ءَ یا وتی نمائندگاں ہم اجتماعی کار واسطہ سکین داتو کناں، تو کمیونٹی ءِ حوالہ ہم الما بلائیں رولے بوت کن۔ حاجی شیر علی، انچو کہ کمیونٹی بلائیں طاقتے یورپی ملکاں توکا۔ جی۔ مئے پدا کمیونٹی ہمیشہ کہ پدا ناوانندگے بیچارہ۔ جی۔ آئیے آوڑیں سوچ، آوڑیں فکر نہیں۔ بلے سرکار بے سوبیاں ہر جگہ گندگ باں، بلوچستان جی۔ ہر دمگ و ہر علاقہ۔ نو تو کمیونٹی ڈیولپ یا کمیونٹی طاقت یا کمیونٹی بابت کہ مہلوک ہما کہ شعور ہست، کمو زانت ہست، یا فکر ہست، یا درد ہست، تو آہانی سر چونیں ذمہ داری جوڑ بی یہ حالت ہیں توکا۔ نمائندانی ذمہ داری وہ باز ہیں، بلے جی، نمائندی وہ بے نہ کنن تو لازم کمیونٹی دومی آخری آپشن ہمیں بوت کو۔ سر، کمیونٹی تہا چہ ہر فرد بس کمیونٹی ایک حصہ ہے نا۔ ہاں۔ ما ہمیں میسج دیگ لوٹی علاقہ مردمانا کہ زیادہ سے زیادہ کوشش بکناں وتی زاگانا تعلیم ءِ نیمگ ءَ بیارن تاکہ تعلیم ءِ رجحان ہر گسے تہا بی۔ پرچا ہنو مئے اے بلاہیں مقصد ماشکیل گوں اینکسیں بلاہیں آبادی ءَ تو اگا اودا بچانے وجہ ہنو مقصد ایشیں کہ آئی تعلیمی ریشو کہ اسے بالکل زیرو ءِ سرا ہیں۔ ہاں۔ مقصد ایشیں کہ 100 ءِ تہا 5% انگت ءَ شہ آئی ءَ کمتر مردم اگاں آہتگاں، یک و دو مقصد حساب ءِ سرا ہیں، لنکو کہ انکی ما گوشیں ہمے مردم آہتگاں، یک کوئٹہ ءَ یا کہ خاران یا دگہ جاگہ شتہ اشاں وانتا۔ باقی مردمانی رجحان بالکل نہ ہیں سر۔ مردمانی رجحان نہ ہیں، کسان کسانیں زہگاں اسکول ءَ نہ رواں وجہ، اسکول ءَ نہ ریاں و تعلیم ءِ شوق و حساب کتاب باز پشتا شتہ، ایشی واسطہ باز کار کنگ لوٹی تاکہ نوکیں آؤکیں نسل تعلیم ءِ نیمگا یعنی رجحان خاص کر زیادہ بیت۔ و دومی ایشیں کہ ہمودا پچا مردمانی تہا اگہ بازیں چیز چہ سرکار ءِ نیمگا نہ بنت، مردم وت کم سے کم وتی کمیونٹی واسطہ اودا چیزی نہ چیزی کرت کنن نا۔ چونکہ مقصد مئے پنجگور تہا ہیں، اودا مئے پنجگور ءَ موشی بنیادی تعلیم کہ دیما اشتہ، اش سرکار ءِ تعلیمی ادارہانی وجہ نہ اشتہ، اودا بالکل مہلوک ءِ زور ءَ مردمانی زور ءِ سرا کیچا میں مقصد، جی ہاں، وتی مقصد کیچا کہ مقصد برکت صاحب ءِ مقصد بوتا، ڈیلٹا یا پنجگور ءَ ظاہر صاحب ءِ کوشش بوتگاں، سرپد بوتگ۔ ہمے وڑیں یک بنیادے اگاں اودا کمیونٹی وتی یک اکیڈمی یا سینٹر یا حساب کتابے کہ آئی تہا 200، 300 مردم انشاءاللہ کہ بوانی تو آہستہ آہستہ مردمانی رجحان تعلیمی نیمگا زیادہ بی۔ انوں کسان کسانیں زاگاں آ کہ انچو کہ سر چست کن، آرا بالکل تعلیم نیمگا ہچ شوق نی۔ و دومی ایشیں کہ آ سیدھا رو پہ وتی کار و مزدوری حساب کتاب پس و براس و مستریں مردمانی بایدیں یک فرض جوڑ بی کہ اول آ وتی زاگا بوانیناں، پرچا تعلیم ہما چیزیں کہ شہ تعلیم ءَ بعد پدا گڑا ایدگہ چیز آئی دیما کاینت۔ بنیادی چیز تعلیم ءَ، پدا آرا وتی صحت ءِ فکر بی، آرا وتی کمیونٹی ایدگہ جنجال و اڑانی ہم فکر بیت گوں۔ روزگار ءِ ذریعہ ہم اگر روزگار یک مردمے کنگ ءَ کہ ہچ تعلیمے نیست، زیرو ءِ سرا ہیں، آئی روزگار و یک مردمے کہ تعلیمے ہائی مقصد ایف ایس سی کرتا یا ماسٹر کرتا، آ یک کاروباری روزگار کنے، ایشی کاروبار و آئی کاروبار تا ہم باز فرق ہے۔ تانکہ تعلیم مئیتیں علاقہ ءِ تہا مقصد ہچ وڑیں اسکلز ڈیولپ بوت نہ کناں۔ بس جان۔ جی ہاں، جی۔ جی شرف دارا، لازم ایجوکیشن ءِ بلائیں رول ہے، کمیونٹی ءِ گپ بو، کمیونٹی بدیں مہلوک ہر کسا کہ شعور است یا ازگار و سیریں مردم آ کمک کو تو کناں، ہما غریبی اسٹوڈنٹ آں یا انچیں پرائیویٹ وت اسکول ہم پچ کو تو کناں یا انچیں لائبریری جوڑ کو تو کناں تاکہ مہلوک ءِ واسطہ رجحان سبب بی، ہمیشانی وجہ آنی ذریعہ معاش ہم بوت کن، آ چی زر ہم پیدا بوت کن، بلے آ بدیں ہمیں نیمگا بزنس بکناں، وتی زر ہمدا انویسٹ بکناں ایجوکیشن سرا، تاکہ پرائیویٹ سیکٹر ءَ دیما برگ ءِ کوشش بی ہو، تاکہ مہلوک ہمیں پرائیویٹ سیکٹر ءِ وجہ ءَ ایجوکیشن ءَ دیما روت۔ فاروق، انچو کہ ما اے سوال ما واشک و دالبندین و ماشکیل سجیں بارڈر ایریا ایسیا کنیں، لٹریچر، ادب، زبان، مطلب مئے اودے چونیں شاعرانی ادبی ماحول و سرکل چونیں یا گشندہ ہستیں آ کہ آ بلوچی شعر گشاں یا سوت گشاں یا لٹریچر ادبی ماحول اوورآل واشک بی کہ واشک توکا ماشکیل بنی گوں و اے دالبندین اے بارڈر ایریا کے نزدیک ورا۔ اودے مجموعی طور ءَ چے وڑی صورتحال ءِ کسر ادبی ماحول ءِ بابت ءَ گپ ایں؟ جی، ڈاکٹر صاحب، مئے خیال ءَ انچو کہ اے دگہ پسماندگی و پدمنتگی لازم اے ہم لٹریچر ءِ حوالہ و ادب ءِ حوالہ و مئے، ما انچو مارن کہ مئے دا پسماندگی رنگ زیادہ ایں۔ اے بدقسمتی باقی بارڈری ہرچی کہ سیمسر علاقہ اودا چونیں، چونکہ پنجگور ءَ نون گپ بوت، تربت ءَ گپ بوت، گوادر ءَ گپ بوت۔ اے علاقہ کم از کم لٹریچر ءِ حوالہ، ادب ءِ حوالہ، وانگ و زانگ ءِ حوالہ، شعر و شاعری ءِ حوالہ مئے نسبت ءَ زیادہ گہتر ایں۔ بلے انچیں گشندہ ہستیں کہ آ سوت گوشی، آ کے آ چونا ہما وتی لوکل بلوچ شاعر ہستن، بلوچ گشندہ کار ہستن۔ بلے مسئلہ دگرے کہ مئے ہما جدید ہما شاعری کہ شاعری کنت یا ہما اچھا، پروفیشنل نہ، مطلب۔ گشندہ کاری کہ گشندہ کاری کنت، آ مطلب شہ جدید دور ءِ لوٹ و گزر مطلب سرپد نہ انت۔ آ وتی شاعری ءَ یا وتی گشندہ کاری ءَ نوکیں دور ءِ مطابق ءَ کنگ ءَ نہ، ہمشی وجہ ظاہر پدمنتگی اگر رخشان ڈویژن ءَ بچارے، نوشکی و خاران کم از کم اے ایجوکیشن بہ بی یا ہمے لٹریچر بی، آ کمو دیما تر، شمئے علاقہ چو پسماندہ تریں؟ نہ، خاران نوشکی بالکل جیو، اے حوالہ زیادہ جوان ایں۔ اے چونکہ شہری علاقہ، مئے علاقہ چاغی و مئے وڑا لٹریچر حوالہ، ادب حوالہ، شعر و شاعری حوالہ پدمنتگ مئے علاقہ۔ اے مئے خیال سبب شاید ہمیش انت کہ دہی علاقہ، انکا باز بلوچستان ایدگہ ہرچی کہ لٹریچر مردم انت، علم و ادب مردم انت، اے آ علاقہ کم رونت یا اود علاقہ مردم انگو کم کاینت۔ ہمے واسطہ اے رنگ مئے دا کم و چو گڑا اود سور و سانگ با مردم گشندہ لوٹائنا، محفل و موسیقی و ساز زیمل بی، ایشانی طریقہ رہبند چونے اود؟ اے چوشیں پیش و باز بوتا، پیسری وقتا مارا یاد کہ چوشیں چیز باز بوتا، بلے انو لہتیں وہد بیں کہ اے چیزانی ہمے ٹرینڈ باز کم بوتا۔ آ یک سبب ہمیش انت کہ ہما، ہمے علم ادب جند گشندہ کاری، شاعری ہمے چیز وقت کم میں پسماندگی آماچ۔ دومی پدا مئے علاقانی یک دگہ معاملے کہ مذہبی رنگ کمو۔ مذہبی زیادہ ہیں۔ مذہبی رنگ زیادہ ہیں، مذہبی ہما کہ ایکٹرز انت، مذہبی ہمایانی مطلب اثر رسوخ وجہ ہمے چیزانی کمو حوصلہ شکنی بوگا انت، حوصلہ افزائی بوگا انت۔ چمے وجہ ہمے ہرچی کہ روایتی آروس ء بینت، دگہ چوشیں چیز ء بینت، روایتی مئے فنکشن ء بینت، آوان تا اے ادبی رنگ درا نہ بی، کم بی۔ جی شرف داراں، گپ مجلس بوگا ایں، ماشکیل ء ضلع واشک ء۔ تو لٹریچر ادب انسان ء احساس ء جذبات ایں، تو لازم اے ہم کتارسس، اے چو بدیں چیزے نہ، باید مذہبی حوالہ بنیاد پرستی مبی، اے فن، موسیقی و آرٹ، فن دیما برو۔ اے ہم زند ء یک بلاہیں بہرے، آئی ء دیمروی ء واستہ ہم کار کنگ لوٹی۔ ہما مردم کہ شاعر آں یا نبشتہ کار آں یا پولکار آں، تو آواں چہ ادبی سرکل جوڑ کتو کناں کہ مہلوکاں ہما کہ قدرتی جینیٹک یک صلاحیتے ہستیں، کجام شعبہ، قصہ گوئی ء شوقا یا شاعری ء شوقا، تو آئی ء دیما آرگ ء کار کنگ بی، یکے آواز وشیں، آ سوت ہم گوشت کن۔ تو لازم اے ہم زند ء یک مزنیں پڑے، تو آئی ء دیمروی ہم اے دگہ پڑاں اثر دور دور کن۔ حاجی شیر علی، تئی تعلق ماشکیل ہم ہستیں، پنجگور ہم تو نشتگے جہمنندے، کوئٹہ ہم تئی لوگ و گس ہستیں۔ جی۔ تو بلوچستان اے علاقہ ہم تر و گرد کتا، مکران، انگو آنگو۔ جی۔ تو بارڈر ایریا نی توکا بار ما ساری گپ چا کہ اودے مردم غریباں، نیزگاراں، بلے دل صفا ہاں، جی۔ غریبی توکا ہم بادشاہ ہم۔ جی، جی۔ تو دگہ اسپیشل چیز خاص کر بارڈر ایریا توکا اور اسپیشل واشک و دالبندن چے گندے تو میرا سرپدی دے۔ چہ اے دگہ علاقہ مقابلہ۔ سر، انچو کہ من ترا گو ہر علاقہ جغرافیہ اودے مردمانی زندے سر یک بلاہیں اثرے کلیتے۔ ماشکیل مردم مقصد ایش انت کہ چونکہ سختیں حالات تہا زندگی کرتا، باز آئینی طبیعت ہم جسمانی حساب ہم سختی و ہر وڑیں حالات تہا کہ وزن تیں، آئینی سر برداشت باز زیادہ ہستیں۔ جی۔ تکلیف و مقصد ایش انت کہ بزگی و غریبی باز بزگی و غریبی و ہر وڑیں حالات شان سک باز دیستا۔ و دومی ایش انت کہ علاقہ مردم باز ذہین مردم سر۔ قدرتی۔ ہاں، قدرتی اللہ پاک ایشان باز ذہانت داتگ، ایشانی تہا اگا اے کار کنگ بی، خاص کر مقصد ایش انت کہ تعلیم خاص کر کہ انچو کہ ما گوشت، ایشانی مقصد اے سک ایشانی تہا قدرتی نیچرل ٹیلنٹ سک باز زیادہ ہیں۔ ایشانی ہنچو کہ تو گوشگ آئے تھا کہ شعر و شاعری زمانگ ء مقصد شاعر اودا ہم باز شر شریں بوتا کہ آئین وتی وت شعر بند داتا کہ مقصد چونکہ میں وت یکے است ات ہمودا شاعر، شاعر عمران اش گوشت تو ایشی مقصد ایش انت کہ تو ایشرا ہما دمان اگہ یک موضوع بداتیں گڑا یہ ہما نشتگیں جاگہ ایشی یک بلاہیں شعر جوڑ کو ہمے سرا۔ مقصد کہ یہ وڑیں ٹیلنٹ آنا اگہ موقع دیگ بہ بیتیں تو علاقہ تہ ہم دگہ ہم ہستاں یہ وڑیں کہ مختلفیں اودا مقصد ٹیلنٹ آئین تہا ہستاں، بلے ایشیں کہ ہنچو بزاں گمنام۔ لازم موقع ہی نرسی۔ ہاں، موقع اش نرسی، پلیٹ فارم گمنام نرسی۔ ہاں۔ جی ہاں۔ تو اے وڑیں ٹیلنٹ تو سک باز مردم باز شعور آں، شعور یافتہ ہیں، سرپد اللہ پاک آئینا نیچرل ٹیلنٹ باز داتگاں۔ بلے ایشیں کہ ہمائی ٹیلنٹ سرا کار کنگ لوٹی تو آئینی ہما اسکلز کہ آئینا ہستاں، آ دیما آرگ لوٹاں تو ہما آئین سرا کار کنگ لوٹی تاکہ آ دیما تر بیائیں وتی ہما فن بیاراں آئی اظہار ء کرت بکنت شریں پلیٹ فارم آنی سرا سر۔ باز جوان۔ جی شرپ دار، لازم ٹیلنٹ، فن و ازم ء دیم آرگ ء واستہ پلیٹ فارم، آلات، انچیں موقع لوٹی، موقع بہ بی کہ تو پدا مردم کہاں لازم قدرت ء ہر مردم ء، ہر علاقے مردم ء وتی حساب ء سنچ و لائقی داتا۔ تو اے نیمگا کار کنگ ء سک ضرورت است۔ جی فاروق، لس مھلوک اگہ چارگاں خاص کر ضلع واشک ء مھلوکاں اسپیشلی کہ اے مجلس ء حوالہ تو آہاں چے دزبندی کنے، خاص کر اسپیشلی اے درائیں حالات کہ ما بحث کتاں تو اود مھلوک ء چے دزبندی کنے؟ مھلوک ہما وتی وسع کلوہ دیگ لوٹاں کہ کوشش کناں کہ وتی ہما وتی بلوچی ہما روایتاں، جوانیں روایت انت، ہماوان مضبوط کناں، روایتاں مضبوط کناں۔ وتی نوکیں کہ جدید دور راہ و رہبند ہمشانی مطابق وتی نوکیں نسل ء وتی زاگان ہمے لوٹ ء مطابق تیار کناں۔ و ظاہر ایجوکیشن مئے علاقہ ء ٹوہیں ضرورت پسماندگی شکار ہیں، تعلیم ہے، تعلیم ء سر کم و توجہ زیادہ بدیاں۔ و وتی ہما ہرچی کہ علاقائی ہمے روایتاں وتی گوں دورا ہمگرنچ کناں، تنکہ مطلب گوں زمانہ ہمراہداری کنگ آسان بہ بی۔ بس۔ وگرنہ ہمے اڑ و جنجال کہ است، مئے خیال اگہ ایشانی سرا کمو غور فکر نہ بو تو اے اڑ و جنجال دیما گیشتر بینت تو مخلوق ء اڑ و جنجالاں زیات کناں۔ بس۔ جی، حاجی شیری، تو لس مھلوک ء خاص کر ضلع واشک ء اوورآل اور اسپیشلی ماشکیل ء مردماں چے دزبندی کناں؟ سر، منی بنیادی دزبندی گوں ماشکیل ء مردم ہمیش ات کہ بچا انوں حالات ہمے نیمگا آہتگ کہ مستریں مردمانی ضرورت یکے ایش انت کہ معاشی ضرورت انت سرپد ء، یکے اودا زراعت ء سرا کوشش بکناں۔ بازیں چیز ہستن سرکار ء نیمگا یا این جی اوز کہ ہستن ہم اے چیزانا پروموٹ کنگ ء واستہ مختلفیں علاقہ کار کنگا ہیں۔ تو آ بایدیں وتی زراعت ء، خاص کر زراعت ء سرا یا انچو کہ ما اولا گپ جنگ ء اتیں کہ مقصد اودا اے مئے مقصد بارڈر کہ انوں ہستاں کہ مردم ء چم ہمودا سکاں، اے ہر رو نیستیں۔ بوت کن باندا اے بارڈر بند بہ بی تو مردمانی کرا کم سے کم یک الٹرنیٹ، یک فکری بہ بی کہ شد بعد ما چی بکنیں۔ انچو کہ فاروق صاحب گو علاقہ ء تہا قدرتی یک بلائیں نعمت آپ ہیں، علاقہ ء تہا آپ زیر زمین شکر باز ہستیں۔ تو زراعت ء پروموٹ بکناں، مقصد گلہ بہ بی یا کہ مچ بہ بی، اے نیمگا تم کہ باندا رو آئینا، مقصد اگہ اے بارڈر مہ بیت، ان کرا یک الٹرنیٹ، یک ضرورت بہ بی کہ شاہی آپ وتی چار روچاں چونکہ آیانی پیریناں وتی لاپ کشتہ شمی علاقہ و شمی زمین ءَ زراعت ءَ را پروموٹ بکناں گوں۔ و گوں اے دگہ مقصد علاقہ ءِ مقصد زمینداراں گوں مایاں رابطہ بکناں تاکہ وتی زراعت ءَ را آدگراں چون دیما برتا، ہم دیما ببرنت۔ اے نیمگا مردم من لوٹیں ہم کو رجحان بیایں گوں۔ باز جوان۔ ما گیشیں گپ لوٹیں بلے وہد مارا مول داں۔ حاجی شیر علی تئی لک منت۔ فاروق صاحب تئی باز باز مہربانی۔ مہربانی۔ شرپداراں، ما ضلع واشک خاص کر ماشکیل ءِ تحصیل ءِ بابت ءَ گپ جت تو لازم اے دراہیں حالات و تکلیف وتی جاگہ ہستاں، بلے ضرور مسئلہ ہاں جیڑہ چون گیش گیوار باں، جیڑہ ہما وقت ءَ گیش گیوار بنت کہ تو آہانی سرا عمل بکنے۔ تو عملی بنیاد ایش انت کہ مستریں چیز ایجوکیشن انت کہ ایجوکیشن ءَ کجام بھی وسے ہست مردم ءَ یا بارڈر حساب ءَ کہ زرے ہست تو چکاں وتی بوانیناں۔